फ़ख्र पाकिस्तान और फ़ख्र अहले कुरान जनाब कारी अल-मुक़री कारी मोहम्मद इब्राहिम कासी साहब अब तशरीफ लाएं और तिलावत कलाम हमीद फरमाएं। जनाब कारी मोहम्मद इब्राहिम कासी आपको 1 मिनट जरा ये साउंड वाले दोस्त, ये जो आप पूरा लफ्ज दोबारा दोहराते हैं ये नहीं ठीक, उससे यानी सामीन पर भी गिरा गुजरता है, कुर्रा पर भी, तो डिले को जरा जज़ाकल्लाह। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि तआला व बरकातुहू। मैं बहुत ज़्यादा मशकूर हूँ हमारे बहुत ही प्यारे और पाकिस्तान के बहुत अजीम कारी हज़रत कारी अब्दुस्सलाम अज़ीज़ी साहब, आपका बहुत मशकूर हूँ कि आपने मुझे दावत दी। इस पुरवकार प्रोग्राम में मैं अपने लिए सआदत समझता हूँ कि अपनी हाज़िरी हुई, और मैं दुआगो हूँ कि अल्लाह पाक इसको अपनी बारगाह में कबूल मंजूर फरमाएँ। और हम सब दुआ करते हैं पाकिस्तान के अकाबिर कुर्रा में से जो हज़रत कारी मोहम्मद इदरीस आसिम साहब, अल्लाह पाक उनको गरीब के रहमत फरमाए, उनके दर्जात बुलंद फरमाए, और उनका जो ये फैज़ पहल रहा है अल्लाह पाक इसको तक क़यामत जारी व सारी रखें। बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। ونريد أن نمن على الذين استضعفوا في الأرض ونجعلهم أئمة. ونجعلهم أئمة ونمكن لهم في الأرض ونري فرعون وهامان وجنودهما. ونري فرعون وهامان
وأوحينا ما شاء الله. فإذا خفت عليه فألقي في اليم ولا تخافي ولا تحزني. الله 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 ما شاء الله ما شاء الله ما شاء الله ما شاء الله. ونريد أن نمن على الذين استضعفوا في الأرض ونجعلهم أئمة. ونجعلهم أئمة ونجعلهم الوارثين. الله يكفي يكفي يكفي. ونريد أن نمن على الذين استضعفوا في الأرض ونجعلهم أئمة. ونجعلهم أئمة ونجعلهم الوارثين. الله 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 ما شاء الله ما شاء الله. ونمكن لهم في الأرض ونري فرعون وهامان وجنودهما منهم ما كانوا يحذرون. बेटा फूल मत फेंक।
ونريد أن نمن على الذين استضعفوا في الأرض ونجعلهم أئمة ونمكن لهم في الأرض ونري فرعون وجنودهما منهم ما كانوا يحذرون. ما شاء الله ما شاء الله ما شاء الله. وأوحينا إلى أم موسى أن أرضعيه. الله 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 ما شاء الله ما شاء الله. فإذا خفت عليه فألقيه في اليم ولا تخافي ولا تحزني. فإذا خفت عليه فألقيه في اليم ولا تخافي ولا تحزني ما شاء الله. الله وليد فريد يا الله ما شاء الله. الله وليد فريد بارك الله فيك ما شاء الله ما شاء الله ما شاء الله. وأوحينا إلى أم موسى أن أرضعيه. ما شاء الله ما شاء الله. فإذا خفت عليه فألقيه في اليم ولا تخافي ولا تحزني. الله جميل. ولا تخافي ولا تحزني إنا
فإذا خفت عليه فألقيه في اليم ولا تخافي ولا فالتقطه آل فرعون ليكون لهم عدوا فالتقطه آل فرعون ليكون لهم عدوا إن فرعون وهامان وجنودهما وقالت امرأة فرعون قرة عين لي ولك. ما شاء الله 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 ما شاء الله. وقالت امرأة فرعون لا تقتلوه لا تقتلوه لا تقتلوه عسى أن وهم لا يشعرون وهم لا يشعرون.
وقالت امرأة فرعون قرة عين لي ولك لا تقتلون. الله. وقالت امرأة فرعون قرة عين لي ولك لا تقتلوه عسى ما شاء الله ما شاء الله. وهم لا يشعرون. وهم لا يشعرون. وقالت امرأة فرعون قرة عين لي ولك لا تقتلون. لا تقتلون. لا وهم لا يشعرون. وقالت امرأة فرعون قرة عين لي ولك لا تقتلون. قرة عين لي ولك لا اللهم زد فديك. اللهم لسه عليك زيد عليك. اللهم زد فديك ان شاء الله. فتح الله عليك ما شاء الله. وهم لا يشعرون. الله ما شاء الله. وهم لا بسم الله الرحمن الرحيم.
بسم الله الرحمن الرحيم لا أقسم بهذا البلد. الله ما شاء الله ما شاء الله. وأنت حي ووالد وما ولد لقد خلقنا الإنسان في كبد. بسم الله الرحمن الرحيم لا أقسم بهذا البلد وأنت حل ما شاء الله ما شاء الله ما شاء الله ما شاء الله. أيحسب أن لن يقدر عليه أحد يقول أهلكت مالا لبدا. أيحسب أن لم يره أحد. ألم نجعل له عينين ولسانا وشفتين ما شاء الله ما شاء الله. وهديناه النجدين فلقتحم العقبة وما أدراك ما العقبة. ما شاء الله جميل ما شاء الله. ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين فلقتحم العقبة ما شاء الله ما شاء الله. ما شاء الله. ما شاء الله ما شاء الله. ألم نجعل له عينين
فلاقتحم ما شاء الله ما شاء الله. ألم نجعل له عينين ولسانا ما شاء الله ما شاء الله ما شاء الله. ألم نجعل له عينين الله ما شاء الله ولسانا وشفتين وهديناه النجدين فلاقتحم العقبة
माशाअल्लाह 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 माशाअल्लाह। तिलावत कलाम हमीद फरमा रहे थे पाकिस्तान का फख्र, पाकिस्तान के मायनाज कारी जनाब कारी अल-मुकरी जनाब कारी मोहम्मद इब्राहिम कासी साहब। हम बारगाह इलाही में मुल्तमिस हैं कि अल्लाह रब्बुल इज्जत इनकी आवाज़ में, आवाज़ के सोच में, अल्लाह रब्बुल इज्जत के कुरान से मोहब्बत में और इनके इल्म में बरकत फरमाए और इस तरह आप हमें कुरान करीम सुनाते रहे।